ساری اے والی دیوار ڈھہ چکی ہے۔ تے ݙیکھو سامݨے ݙیہدے پئے سو، اے والی دیوار ساری ڈھہ چکی ہے۔ اے بارش آئی ہے ویور، ہک ݙینہہ پورا کھڑی رہ ڳئی ہے تے ہک رات پورا کھڑی رہ ڳئی ہے تے کافی بندیاں دے اتھاں نقصان تھی ڳئن۔ اے تساں میں او ککر والا تساں کوں ݙسدا پیا سی، اے گھر دا وی ہک کوٹھا ڈھہ چکے ہے۔ ہلکی ہݨ وی پنگار، اپݨا بارش ہلکی ہلکی مٹھی مٹھی تھیوݨ پئے ڳئی ہے تے ویور کافی سارے بندیاں دے نقصان اتھاں تھی ڳئن، کوٹھے وی ڈھہ ڳئن۔ غریب بندے ہن جنہاں دے کوٹھے دیاں چھتوں ڈھہ ڳئن۔ تے ݙیکھ سڳدو ویور تساں سارے پکے کوٹھے ہن تے ولا وی ہوں جیڑھے نا اندروں پاݨی آوݨ پئے ڳئے۔ آپ کوں ویور نظردا پیا ہوسی لائٹ ٻل ڳئی تے اے سارے ویور ہک کوٹھا سیما کر ڳئے، اے ݙیکھ سڳدو۔ تے اے سائیڈ اے ݙیکھ سڳدو ویور پلستر ہے نا، پلستر کوٹھے وی جیڑھے نا، تساں ݙیکھ سڳدو کہ جیندے پکے کوٹھے وی جیڑھے نا سیما کرݨ پئے ونڄن تے او ولا کچے کیویں نہیں ڈھہ سڳدے۔ اس وجہ توں اڄ دی ویڈیو ساݙی ویور بیڈ نیوز تھیوݨ والی ہے۔ ویور اے ݙیکھ سڳدو انہیں شودے کوں چکر آئے ودن زمینیں توں پاݨی کڈھݨ واسطے۔ ݙیکھ سڳدو اتنا ساݙے کنے بارش ہے جو اگر اتنا ویور بارش آ ونڄے تاں تہاکوں پتہ ہے ولا کیا تھی سڳدے، کوٹھے ڈھہ سڳدے ہن یا نہیں ڈھہ سڳدے۔ اے ݙیکھ سڳدو۔ میں تے میرا کزن جیڑھا نا، او ککر تہاکوں گھر والا ݙکھایا سے، او کپ تے کیا تے او دیوار تے لیسوں نا۔ آوݨا ہے ویور، اے میرے نال ہے چھوٹا جیہا تے کہاڑی چائی ودے۔ تے اساں ہݨ ویندے پیوں او ککر کپ تے دیوار تے، دیوار ساݙی جیڑھی ڈھہ ڳئی اتھیں لیسوں تے ہݨ ڄلدے ویسوں، اتھوں دا تہاکوں ماحول وی ݙکھیندے سے تے اڄ کیا اساں کریندوں۔ ویور میرے وال خراب تھیندے ودن تے ݙیکھ سڳدو۔ کیا سئیں فاروق احمد؟ ہاں۔ جیا۔ ویڈیو بݨاوݨ کیتے شودا ڈھاندا ہے، اتھاں اے سائیڈ تے ݙٹھی تلکدا، اوتھی ڈھاندے۔ اے ݙیکھ سڳدو ویور دھکا لائی ودن کپ اچ۔ اچھا تے ویور موسم چیک کرو اڄ ماشاءاللہ کتنا خوبصورت ہے۔ تے بارش ہݨ جا رکی ہے ویور، ہݨ 2، 3 منٹ تے بارش رکی ہے۔ اور کہاڑی چا تے ڳئے سے ککر کپاݨ تے، لیکن بارش آئی ہے تے ولا اساں واپس ول آئے سے، اساں کیتے جینے دھپ نکلسے ولا بݨ۔ بارش نا جیڑھی نا ٹائم بݨی کھڑی ہے، ہر 10 منٹ بعد بارش وسدی کھڑی ہے، ہر 10 منٹ بعد۔ اے ݙیکھ سڳدو ویور کتنی ماشاءاللہ جھڑ فل کالا دھوں بݨیا کھڑے۔ اے سائیڈ ہی ݙیکھ سڳدو ویور فل کالا بݨیا کھڑے۔ ویور بارش رکی ہے تے تہاکوں میں ولا وسسے تے تہاکوں ݙکھیساں کہ بارش وسدی کیویں کھڑی ہے۔ تہاکوں میں اگر آکھیا کہ بارش جیڑھی نا وسدی پئی ہے، میرے کپڑے توں تہاکوں نظر آندا پیا ہوسی۔ ہلکی ہلکی نا بارش، ہر 1، 2 منٹ بعد بارش سٹارٹ تھی ویندی ہے۔ تے موبائل میرا ہݨ پسدا پئے تے میں ہݨ موبائل کوں رکھیندا پیاں تے وس ونڄے تے ولا تہاکوں ملدے سے۔ ݙیکھ سڳدو ویور بارش ڄݨی کینی رکی۔ تے ٻاہروں تے تھیندی پئی بارش تے اساں کوں کافی کم ہی ہے پیا تے اساں نیکسٹ ویڈیو تہاکوں ملیسوں۔ تے اتھی کرینداں ہیں ویڈیو دا اینڈ۔ تے امید کرینداں دوستاں کوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی، ساݙی ویڈیو اچھی لڳی تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ ولا ملسوں نئی ویڈیو نال۔